ماڻهو جڏهن هڪ ٻئي کي خامين ۽ خوبين سميت قبول ڪندو ۽ گڏجي مٺ ٿي رهندو ته منجهن طاقت پيدا ٿيندي، هو سگهارا ٿيندا ۽ آيل ڏکين مهلن کي منهن ڏيڻ جهڙا ٿي پوندا ۽ مهل هڪ ٻئي جي اڪاري سگهندا. پوء هو ڀلي ڪيترا به ڪمزور ڇو نه هجن، بلڪل ائين ئي غريب، مفلس، ڪمزور ماڻهو جڏهن رهن ٿا انهن جي رهڻي ڪهڻي، گڏجي اٿڻ ويهڻ ڪهڙي طريقي جو آهي ۽ ڪهڙي طريقي جو هجڻ کپي انهي کي لطيف سائين ڪوٽ ڪري هڪڙي بيت ۾ بند ڪيو ۽ چيائين ته. جهڻ پيئن جهنگل رهن، آهن ڌڻ ڌڻي. جهڻ يعني ڏڌ يا لسي. هو لسي ڏڌ پيئن ٿا ۽ جهنگ ۾ رهن ٿا، پر غريب مفلس فقير ناهن، آهن ڌڻ ڌڻي. مال جا وڳ اٿن ۽ انهن ڌڻن جا ڌڻي آهن. پر جيڪڏهن لڏين ٿا، تڏهن به گڏجي لڏين ٿا، اچن لڏي، ويهن گڏي، ڀر ۾ ڀت هڻي. لڏيو ٿا اچن، پر گڏجيو لڏين ٿا ۽ هڪ ٻئي جي ڀر ۾ ڀت ۾ ڀت هڻي گڏجي ٿا ويهن. ايتري هنن ۾ ٻڌي آ، ايڪو، اتحاد، يونٽي هنن ۾ ايتري آ. مون کي واهه وڻي. محفل ماروئڙن جي. مون کي انهن ماروئڙن جي محفل ڏاڍي وڻي آ ڇاڪاڻ ته هنن ۾ هڪڙي ٻڌي آ، هڪڙو اتحاد آهي، هو انهي ٻڌيء ايڪي جو ثبوت ڏيندي گڏجي رهن ٿا ۽ وري لڏين ٿا ته به گڏجو ٿا لڏين ۽ جيڪڏهن ويهن ٿا، گهر اڏين ٿا ته هڪٻئي جي ڀرسان ڀت هڻي، ڀت سان ڀت هڻي ۽ پوء گڏجي ويهن ٿا، گڏجي گهارين ٿا. هنن جي اهڙي صحبت، اهڙي سنگت، اهڙي محبت مون کي ڏاڍي وڻي آهي. ان قسم جي رهڻي ڪهڻي جنهن ۾ ماڻهو هڪ ٻئي سان گڏجي رهي، ڀت سان ڀت هڻي رهي، پر پوء ٻڌيء ۾ هجي، ڪلفت نه هجي، هڪٻئي سان نفرت نه هجي، هڪٻئي سان محبت هجي، اهڙو سماج اڏڻ پيو چاهي لطيف سائين، تڏهن اهو مثال ڇڏي ويو، چيائين ته. جهڻ پيئن جهنگل رهن، آهن ڌڻ ڌڻي، اچن لڏي ويهن گڏي. ڀر ۾ ڀت هڻي، مون کي واهه وڻي، محفل ماروئڙن جي.